سگهڙ ساٿي منهنجا مان وارا استاد سائين ڳجهارت جي اجازت استاد منٺار اسان کي ڏني آهي ته توهين ڳجهارت پڙهو. ڳجهارت سر ليلان چنيسر سر رکي. ڳجهارت جا اکر آهن ته ٻولي هاڪي ماڻهو مون سان ڪيئي ته ڪير آهي راند جي ڪير آهي ڪکن جو. ٻولي حاڪيماڻا مون سان ڪيئي. ٻولي حاڪيماڻا مون سان ڪيئي ڪير آهي راند جي ڪير آهي ڪکن جو. ڪير آهي ڪکن سچو ڪير آهي ڪوڙو. قول ۾ مري وئي. ها قول پڪاري ڪير واھ واھ منير واھ منير وري تاڙي چئي. سر ليلا چنيسر ۾ سائين ٻولي آهي ڪيل حاڪيماڻو آهي قول راند جي آهي ڪوڙي ڪکن جو آهي سچو. هاڻي چنيسر بادشاهه جڏهن جو ليلان کي تڙي ٻهر ڪڍي پئي ڇڏي ته وري آزيون منٿون پئي ڪريس. هن چيو ته هاڻي مون کي وري به معاف ڪر. پوء چنيسر بادشاهه چيو چي ته تنهنجون لکتون باقاعدي مون وٽ صحيحون آهن ته ٽي ڏوهه تون مون کي معاف ڪجان، چوٿون ڏوهه نه ڪجان. هاڻي تو هي چوٿون ڏوهه به ڪري وڌو آ، هاڻي مان توکي رکندس ڪونه، معاف نه ڪندس. پوء چيو اها ڪهڙي ڳالهه آ؟ پوء هن کي يادگيرو پيو ڏياري ته. ٻولي حاڪيماڻا مون سان ڪيئي، ڪير آهي راند جي، ڪير آهي ڪکن جو. سائين ٻولي آهي ڪيل. ٻوري ٻولي آهي ڪيل، حاڪيماڻو آهي قول، راند جي آهي ڪوڙي، ڪکن جو آهي سچو. هاڻي مون چنيسر بادشاهه پيو چوي ليلان کي چت ڪيل قول جيڪي مون سان ڪيئي نه، هاڻي تون ڏس ته ڪير آهي ڪوڙي ڪير آهي سچو. پوء تون پنهنجا سنڀار تو جيڪي مون سان واعدا ڪيا ها ته ڪيل قول تون پنهنجا ڏس ڪير آهي ڪوڙي ڪير آهي سچي. واھ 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 هاڻي ان جي مرضي. مان ڏور پڙهان هڪڙو.